जिहाद न पटेगे, कुर्बानी न वर्कई, दुकान बशड़ शी, इज़्मका बशड़ शी, बया बसको नो अल्लाह वही रोजी रसा ज़ईमा खुराक ज़वर को बेहिसाबा दा यर मसादा या मख की द आज़ाब नमूना ज़िक्र शुआ बनी इसराइल में संगा आज़ाबुना वर्कड़ी। वो सवाल दा पैदा कीगी कि दुनिया के काफिर शदे अमेरिका दा, रूस दे, यूरोप दे, चीन दे, मज़ो की अफ्तदी हर सवर सरदी दीन को आज़ाब वर्तकड़े शो। ज़ुय्यिना लिल्लज़ीना कफ़रुल हयातुद दुनिया, खैस्तकड़े शवे दे द पारा द काफिरो ज्वंद दुनिया। ज़ुय्यिना टोली कड़े शवे दे लिल्लज़ीना कफ़रू द पारा द काफिरो अल हयातुद दुनिया ज्वंद दुनिया। द काफिरो दुनिया ढेर खैस्ता मालूम है। वयस्खरून मिनल्लज़ीना आमनू, दी खंदा में मोमिनानु सरा। उगुना दा मुलियान दी वज़गार कुरान तनास्ती, कुरान बयानी, कुरान औरी वज़गार दी बल सकारी निश्ता। दी काफिरो मुशरिकानो बा सहाबाओ सरा खंदागाने को। ज़ुय्यिना लिल्लज़ीना कफ़रुल हयातुद दुनिया, डोली कड़े शवे दे काफिरानु लरा ज़वंद दुनिया। औ दी खंदने की मोमिनानु सरा। वल्लज़ीना तक़ौ फ़ौक़हुम यौमल क़ियामा, दाखु दुनिया दा तेर बशी। वल्लज़ीना तक़ौ हगसूक चिज़ानी बचको द शिरकना, ज़ानी बचको द गुनाहुना मासियातुना। फ़ौक़हुम पूर्त बैद दीना, पास बैद दी बदरजो की। दुनिया के वर्सर खलक खंदागानी गई। अल्लाह हुई दा दुनिया लगा जिंदगी दा बतीरशी औ दगा मोमिनान मुत्तक़ियान दीबा आखिरत की क़यामत की उचतो दरजो की पूर्तवल। वल्लज़ीना तक़ौ चा चिज़ान बचको द शिरकना, फ़ौक़हुम पास बैद काफिरो यौमल क़ियामती परज़ द क़ियामत। औ पातिश दुनिया ची काफिरो सर डेरा दा। वल्लाहु यरज़ुक़ु मन यशाउ बिग़ैरि हिसाब, अल्लाह रोज़ी वर्कई रिज़्क़ वर्कई चाले ची रज़ा शी बे हिसाबा। काफिरो लका अल्लाह दुनिया डेरा वर्कड़ी दा नु दा इम्तिहानन दा। नन का यौ सड़ी सरा दुनिया डेरा दा, गाड़ी दी, मोटरी दी, बंगली दी, कारोबार दे, जायदादुन दी, नु बदी दे न खुशहाली की जगह कामयाबी दा को इम्तिहान दे। दा कामयाबी अलामत न दे। यानी काफिर ब कामयाब हो खुदी नाकाम दी। माल असबाब दा अल्लाह चिचाले खुशी नु डेर वर्की औ चाले कम वर्की। चिचाले डेर वर्कड़े दा पागम इम्तिहान दी औ चाले ची कम वर्कड़े दा पागम इम्तिहान दी। दे सबर की औ कन गई। वल्लाहु यरज़ुक़ु मन यशाउ बिग़ैरि हिसाब, अल्लाह रिज़्क़ वर्कई चाले ची खुशी बे अंदाज़े। बिग़ैर हिसाब बे अंदाज़े चिरता बखबलो अंदाज़ा नहीं सुमरे माल दे। नन हम दासी खलक शतरे दे कराची पाकिस्तान के खपल माल न खबर न दी सुमर दी। यानी बे अंदाज़े माल वर्सर शतरे, बे अंदाज़े कारखानी दी, फैक्ट्री दी, मालून दी, जायदादुन दी, शुमार न दे मालूम ची सुमर दी बिग़ैर हिसाब। अल्लाह रिज़्क़ वर्कई चाले ची खुशी बे अंदाज़ी चिदता बखबला हम अंदाज़ा नहीं मालूम दे इंसान था दे बंदा था। या अल्लाह बे अंदाज़ी वर्कई काफिर ला इम्तिहानन। द्रेम माना अल्लाह बेहिसाब वर्कई वापस तिना। सलोरम माना अल्लाह बेहिसाब वर्कई कि दसरा बे हिसाब न कई जका ची हलाल दा, मेहनत करे दे, मजदूरी करे दा, अल्लाह वाला बे हिसाब वर्कड़े दा, आखिरत की बोर सरा हिसाब न कई जका ची दा हलाल दा। औ पिंजम माना अल्लाह बा आखिरत की हर मोमिन मुत्तकी बे हिसाब वर्कई जन्नत की।
والله يرزق من يشاء بغیر حساب الله رزق ورکی مال ورکی چاله چې رضا شي به حسابا کان الناس امه واحده وو خلق یو ټولګه یو امت آدم علیہ السلام نواخلا د نوح علیہ السلام زمانه پوری ټول خلق په یو عقیده واحد کان الناس امه واحده وو خلق یو ټولګه یو امت نو بیا پکې اختلاف پیدا شو کان الناس امه واحده فاختلفوا نو اختلاف یو کو فبعث الله النبيين نراولگل الله پیغمبران اول نوح علیہ السلام راولگل مبشرین زیر ورکون کے منون بولرا ومنذرین ير ورکون کی نمنون بولرا چکل خلقو کی شرک خور شو اختلاف راغے نو اللہ پیغمبران راولگل پیغمبرانو و دعوت ورکاو تبلیغ وکاو د جنت زیره به ورکاو د جهنم نه به خلق يرو وانزل معهم الكتاب راوی لګل دي سرا کتابونه تورات زبور انجیل قران پاک صحائف ګڼ کتابونه الله راولې بالحق دي د پارا چې حق سرګن شي ليحكما چې فیصلو کې پیغمبران بین الناس پمن د خلقو کې فی مختلفو فیه پهغی خبرو کی چتی بکی اختلاف کو اللہ قرآن راولگو دا دا فیصلی کتاب دی پیغمبران راغلل چی فیصلو کی دا خلق تلمیت ومختلف فیه اختلاف نوکڑے پدین کے الا الذین مگر حغچا اوتوہو چی علم ولور کڑے شویو علماء سو پیران سو دا یهودو علماء اغي اختلاف کړي من بعد ما جاءتهم البينات درستو دهغه چراغ دیتا واضح دلائل اختلاف ولی کړو بغيم بينهم د وجد حسد د وجد بغض د وجد ضد بينهم پمن خپل کی دین خو پورا او کاملو اختلاف گنجائش پکینو لیکن د دې ضد او عناد زکه اختلاف فهد الله الذين امنوا نو الله توفیق ورک مؤمنانو ته چې دی بیان د دین کی لما اختلفوا فيه هغه کې چې دی اختلاف کو پاره کې من الحق د حقنا باذنه په حکم د الله والله يهدي من يشاء الى صراط مستقيم الله توفیق ورکي هدایت ورکي چاله چې رضا شي پلا په طرف دلار نیغي ام حسبتم ان تدخلوا الجنه دا تشجيعهم دا او ترغیبهم نه jihad ام حسبتم آیات سو ګمان کوي خیال کوي ان تدخلوا الجنه چې دند بشي جنت ام حسبتم آیات سو خیال کوي ان تدخلوا الجنه چې دند بشي جنت سمدستی دند بشي جنت رومبنی زل اول زل سره دست سمدستی به جنت ته ځي ډایرک ام حسبتم آیا ګمان کوي چې دند بشي جنت ولما یاتکم ندیر غلی تاسو ته ولما یاتکم نبراشی تاسو ته مثل الذین حالات دهغه چا خلو چې تیر شوی دی من قبلکم پخواد تاسو بعضی صحابه لکه حضرت خباب بن ارد دارنګ نور صحابه چې کله په ظلم زیاته ډیر زیات شو او مکی زمانہ کې مشرکانو په ډیر زیات ظلمونه وکړل نو دی نبی علیہ السلام لټاو چې چرته وي نبی علیہ السلام د بیت الله پسند ډډه والی وا او ټوکې ورسره وزان نه چا پیر کړو دا صحابه راغلل نبی علیہ السلام ته عرض کی چې یا رسول الله موږ له دعا وکا
چې الله زمون امدادو کی او کافر لره خیره وکړه من باندې ډیر زیات ظلمونه وشو نبی علیہ الصلوۃ والسلام سمدستی نیک شو چې تاسو نه مخکې دنیا کې داسې مؤمنان تیر شوي دي چې هغه خلقو کډو کې ژوندۍ خخګړې دي پاسه به خاوري اورولې ژوندۍ او داسې خلق تیر شوي دي چې په سر ولا ارکه خوا او داسې په منځ په دوه ټوټې کو او دا عربه داسې لاندې راخ کلا نو په منځ په بیل شو دوه ټوټې وشو او دی به اوف نه کو د ایمان او د توحید د الله نه جبنه بل خبره نه وته داسې خلق تاسو نه مخکې تیر شوي دي چې اوس په منګدو سره خلقو راخکلي دي او دا سرمنی بیل شوي دا وخی ټوکړي شوي دي اډو کې پاتې شوي دي او هغه دین نه اوري نه دي نو تاسو دومره فریاد شروع کو ام حسبتم ان تدخلوا الجنه تاسو ګمان کوئ چې دنه بشئ جنت ته بيد کړهو بيد قربانای څه قسم امتحان باندې راځي او هغه څه به مزي کوي جنت ته وځي ولما يهدكم نذير غله تاسو ته حالات ده غچا چې تیر شوی دي په خوا د تاسو مسدهم البأساء راغله دی اغیتا تنسیا د مال البأساء لغا تندا تنسیا د مال والضراء تکلیف د بدن وزلزلوا جړکې دلی دي تاسو نه په خوا داسې خلک تیر شوی دی چې لوګي برداشت کړی دي تندې تنگسیا د مال بیماری د بدن جوړکېدلی دي د دشمن یرا د دشمن رعب دا قسم حالات باغی تیر شوی دي مسدهم البأساء رسیدلې ورتا تکلیف د مال والضراء تکلیف د بدن وزلزلوا جوړکېدلی حتا تر دې یقول الرسول چې اویل رسول صبر کوي تسلی ولا ورکړه والذین آمنوا معه او هغه چا چې ورسره نبی علیہ السلام سره متا نصر الله کله برازي امداد د الله دی کلام کی لک تقطیع ده مستهم البأساء والضراء وزلزلوا والذین آمنوا یقولون معه متى نصر الله یعنی دا مومنان چې کله په قسم تکلیفونه راغلل اوجړه کېدل نو دی پیغمبر ته چغه کړه چې کله به د الله امداد راځي نو پیغمبر بدیله تسلی ورکړه حتی یقول الرسول صبر وکړه د الله امداد راځي الا ان نصر الله قریب خبر شي یقینا امداد د الله ډیر نږدې ده د الله امداد براشي صبر وکړئ حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله کله برازي امداد د الله الا ان نصر الله قريب خبر شي یقینا امداد د الله نږدې ده